بسم الله. في هذا الاكزرسيس غادي نحاولوا نحددوا طبيعه مثلث ABC اللي في هذا لي كا هادو، في هاد الحالات هادو. دونك هنايا on détermine نحاولوا on essaie de déterminer la nature ديال واحد التريونغل ABC في هاد لي كا سويفون. دونك غادي ناخذوا البروميير كا. اذا بالنسبه للبروميير كا شنو عندنا فيها؟ عندنا C moins A sur B moins A égale l'exponentielle ديال moins I P2. Bien sûr, petit c ou la fixe ديال grand C, petit a ou la fixe de grand A et petit b ou la fixe de grand B. Donc حنا كنعرفوا بان l'écriture exponentielle ديال un nombre complexe كيفاش كتكتب على هذا الشكل z égale le module de z fois l'exponentielle ديال i θ. c'est bon. دونك هنا شنو غادي نديرو؟ خصنا نقلبو على لو موديول ديال هاد ليكسبرسيون هادي. دونك عندي c moins a sur b moins a هذا راه ان نومبر كومبلكس. دونك لو موديول ديالو هو اللي غيكون حدا ليكسبونونسيال. اذا لاحظتوا هنا حدا ليكسبونونسيال عندي 1. دونك لو موديول de c moins a sur b moins a égale à quoi? égale à 1. ou l'argument bien sûr غيكون هو moins p2. donc l'argument ديال c moins a sur b moins a égale moins p2 modulo 2p. c'est bon. دونك حنا غنشوفوا كيفاش غنستعملوا هاد لي دو ريزولطا باش نحددوا طبيعه المثلث لا ناتور ديال المثلث ABC. واخا دونك شنو عندي دابا هنايا؟ غنبدا بهذه الاولى ديال لو موديول والارغومون نخليوها من بعد. اذا شنو عندنا لو موديول de c moins a sur b moins a égale à 1. حنا كنعرفوا بان لو موديول de z sur z prime égale à quoi? égale à le module de z sur le module de z prime. دونك هو اللي غنخدموا به هنايا. دونك هنا شنو غادي نلقاو بان le module de c moins a sur le module de b moins a égale à 1. هادي شنو غادي تعطيني؟ نقدر نجيب هادي لهنايا. دونك شنو غادي تعطيني؟ غتعطيني بان c moins a égale b moins a. مزيان. حنا شنو كنعرفوا بان هادي راه ديستانس. هاد لو موديول دو c moins a هو لا ديستانس AC وهذا هي لا ديستانس AB. دونك شنو بينا؟ حنا بينا بان AC égale AB. اذا الا كان AC égale AB كتعني هاد الهضره بان لو تريونغل ديالي راه تريونغل ايزوسيل. سي بون. دونك حنا بينا بان ايزوسيل. سالينا مع لو موديول غادي نمشيو للارغومون نشوفوا عاود شنو غادي يعطينا لارغومون. دونك حنا قلنا بان عندنا AB égale AC. دونك حنا بينا دابا لارغومون شنو غادي يعطينا؟ عندي لارغومون ديال c moins a sur b moins a égale moins p2 modulo 2p. مزيان. دونك كاينه هاد لارغومون هذا هو قياس زاويه. شنو هي هاد الزاويه؟ دائما كنبداو من هنا، كنبداو الزاويه اللي غادي نلقاو كناخذوا هذه فيكتور وهاد الفيكتور الثانيه، هذه الفيكتور الاولى وهذه الفيكتور الثانيه. دونك شنو غتعطيني هنا؟ غتعطيني لونغل AB AC égale à quoi? égale à moins P2 modulo 2P.
اذا هنا شنو يمكن لي نستنتج بان لو تريونغل ديالي سي ان تريونغل ريكتانغل فاش في لو بوين ا، لان عندي ا بي ا سي ايكال موان بي دو. سي بون. دونك احنا بينا بان ايزوسيل وبينا بان ريكتانغل. دونك لو تريونغل ديالنا هو غادي يكون عندنا ا بي سي recto est un triangle rectangle et isocèle. C'est bon. Donc هادي هي premier cas. دابا غنمشيو للدوزيام cas. Deuxième cas شنو عندي فيها؟ Deuxième cas عندي C moins A sur B moins A égale l'exponentielle ديال moins IP sur 3. Donc la même chose كي درنا قبيله. Le module ديال هذا يعطينا 1. إلا كان le module égal à 1 c'est-à-dire la distance AC égale à la distance AB. Donc هنا عندنا AC égale à AB بلا ما نعاودو داك الخدمه ديال قبيله. بقات ليا لونغل. لونغل هنا عندي لونغل ديالي الا لاحظتوا لارغومون ديال سي موان ا سور بي موان ا غادي يعطيني هو موان بي سور 3 مودولو دو بي، سيتادير لونغل ديالي ا بي ا سي كتساوي لنا موان بي سور 3 مودولو دو بي. مزيان. دونك هنا غادي نشرح لكم واحد القضيه ديال الا كان عندنا واحد تريونغل ايزوسيل سيتادير عندي هادي ايكال هادي. دونك كنعرفوا بان هاد لي زونغل غيكونوا متساويين. مزيان. هاد لي زونغل غيكونوا بحال بحال. حنا عندنا هنا الا درنا هنا ا بي سي عندي هادي ايكال بي سور 3 وحنا كنعرفوا هادو مجموع زوايا المثلث كتساوي لنا بي. اذا الا كانت هادي بي سور 3 بقاو لي هادو بجوج عندي ايغو. دونك الا كانوا ايغو غيكونوا كيساويو ليا 2 بي سور 3. سيتادير هادي غادي تكون هي بي سور 3 وهادي هي بي سور 3. نشرحها بطريقه واحده اخرى. مجموع زوايا المثلث كتساوي لي 180 درجه لان بي هي 180 درجه. بي سور 3 هي 60 درجه. اذا الا كانت عندي هنا 60 غادي نحيدها من 180 غتبقى لي 120 درجه. غادي نقسمها على هادو بجوج. اذا هنا عندي 60 ها هي 60 بي على 3 هي 60 درجه. بقات لي قلنا 120 نقسمها على جوج غادي تعطيني هنا 60 وهنا 60. اذا غادي نلقى هنا 60 وهنا 60 وهنا 60. اذا شنو كتعني هاد الهضره؟ كتعني بان هاد التريونغل هذا ايكويلاتيرال متساوي الاضلاع. دونك هذا ا بي سي عندنا هنايا ايكويلاتيرال متساوي الاضلاع. دونك ا بي سي d'un triangle équilatéral latéral. سي بون. دونك نمشيو للحاله الثالثه. اذا بالنسبه للحاله الثالثه شنو عندي فيها؟ عندي سي موان ا على بي موان ا ايكالا ليكسبونونسيال ديال اي بي على 6. دونك هنا ملي كنشوف بي على 6 ما عندها ما تعطيني. بي على 6 ما عندها ما تعطيني. دونك هنا الا لاحظتوا هنا بي على 2 كنفكر في تريونغل ريكتانغل. هنا بي على 3 كنفكر في تريونغل ايكويلاتيرال. هنايا عندي بي على 6. دونك غيبقى عندي غير الحاله الوحده اللي هي لو موديول ديال هادي ايكال 1 ولو موديول ديال سي موان ا سور بي موان ا ايكال 1. دونك هي اللي شفنا قبيله. يعني غادي تعطيني ا بي ايكال ا سي سيتادير ا بي سي عندنا ايزوسيل وصافي ما عندي حتى شي حاجه. ا بي سي est un triangle isocèle. سي بون. دونك نمشيو للحاله الاخيره
الحالة الأخيرة شنو عندي فيها؟ عندي 4 ليكسبونونسيال ديال اي بي دو. دونك قلنا دائما فاش كنشوف بي دومي كنفكر في تريونغل ريكتونغل. دونك هنا شنو عندنا؟ دونك شنو قلنا هنايا؟ لارغومون ديال هادي غيساوي ليا بي دومي، سيتادير لونغل ا بي ا سي اش كتساوي ليا؟ كتساوي ليا بي دومي موديلو دو بي. دونك هنايا ديريكتومون غادي نستنتج بان التريونغل ديالي راه ريكتونغل. بقات لي ديك القضيه ديال هنا 4. غنوريكم غير واحد القضيه باش تعرفوها. هنا لو موديل دو سي موان 1 سور بي موان 1 اش كيساوي ليا؟ كيساوي لي 4. هنا ما عنديش واحد واخا. دونك هنايا شنو غادي تعطيني؟ غتعطيني لو موديل دو سي موان 1 sur le module de B moins 1 égale à 4. C'est-à-dire le module de C moins 1 égale à 4 fois le module de B moins 1. Donc, je يمكن لينا نستنتج بأن AC, la distance AC égale à 4AB égale à 4AB. لأن بعض المرات في des exercices كيقولك montrer que AC égale à 4AB par exemple بحال هكا. دونك نعرفو خصنا نجيبوها منين؟ من الموديل. دونك بون كوراج، كنتمنى انكم تكونوا فهمتوا كيفاش كومون ديتيرميني لا ناتور دو تريونغل. الله يوفق.